ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان ئۇيغۇر مىللىتىدىكى قېرىنداشلىرىم. مەن بۇ يەرگە ئىسمىنى، نومۇرىسى يېزىشنى ئۇنتۇپ قاپتىمەن. 14 دەپ قەلەم بىلەن يېزىپ ئۆتكەندىن كېيىن، دەرسىمىزنى باشلاپ كېتەيلى. 14 رەڭگىنى ئۆزگەرتىپ، 14. يەنى 14-فېيسبۇك قۇرئان ھالقىمىز، فېيسبۇك ھالقىمىز دەيلى، سىن دەرسىمىزنى باشلىۋالايلى. بۈگۈن بىراز ئالدىراش بولۇپ قالدۇق. شۇڭلاشقا ۋاقتىمىز بىراز كەچكە توغرىلىنىپ قالدى. شۇنداق بولسىمۇ، يەنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ۋاقىت پەرقى ئوخشىمىغان بولغاچقا، يەنىلا باشقا يەردىكى قېرىنداشلىرىمىزغىمۇ ئاۋازىمىزنى يەتكۈزۈشكە تىرىشىۋاتىمىز. تۈنۈگۈن بىز بۇ كىتابنىڭكى ئىسلام نېمە، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ يەنى سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى بۇ كىتابىنى 2000 دانە چىقتى، مەتبەئەدىن نەشر قىلىندى دېگەن خوش خەۋەرنى بەرگەن ئىدۇق. زاتەن بۇ كىتاب چىقماستىن بۇرۇن بىز بۇنىڭكى دىجىتال باسقىسى، يەنى نېمە، رەقەملىك نۇسخىسىغا ئاساسەن دەرسىمىزنى قىلىپ كېلىۋاتقان. ئۇنىڭ ئالدىنقى كۈنىسى بىز قەدىرلىك قېرىنداشلىرىمىزغا بۇ كىتابنى، يەنى قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى بولغان بۇ كۆك تاشلىق كىتاب، يەنى ئىچى خەتلىرى سېرىق قەغەز بىلەن، كۆزنى ئالمايدىغان، كۆزنىڭ يېغىنى يېمەيدىغان قەغەز بىلەن، يەنى ئىمپورت قىلغان قەغەزدىن بېسىلىپ، ئۇستاز ئەنەس ئالىم سافاكۆيدە ئولتۇرىدۇ ئۆزى. شۇ ئۇستازنىڭكى 10 يىلدىن ئوشۇق، يەنى 14 يىل، 14 يىل ئەجىر سىڭدۈرۈشى بىلەن ئوتتۇرىغا چىققان بىر مېئال. يەنى ئايەتلەرنى ئايەت بىلەن ئىزاھلىغان، شەرھلىگەن بىر قۇرئان مېئالى. شۇڭا بۈگۈن ئاقابەدە ياشلار بىلەن ئۆسمۈرلەرنىڭكى، يەنى بالىلارنىڭكى ئوقۇش، يەنى ئۇ يەردە نېمىلەر بولىدىغان، ئادەتتە كۇرسلار بولاتتى. شۇ كۇرسنىڭكى ئاخىرقى بىر مەزگىلى ئىكەن، يېپىلىش ئىكەن، يەنى يېپىلىش مۇراسىمىدا ئۇستاز مۇشۇ يەرگە كەپتىكەن، شۇنى ساقلاپ، ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابتىن 10 دانە مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازغا ھەدىيە قىلدۇق. چۈنكى ھەر قانداق بىر ئادەم ئۆزى يازغان كىتابنىڭكى باشقا بىر تىلدا تەرجىمە قىلىنىشى، باشقا بىر ئۆزىگە يات بولغان مەدەنىيەت يا كۈلتۈر، ئەمدى ئۇيغۇرلار يات ئەمەس، لېكىن يېزىقىمىز، بەزى تىلىمىزدىن بىراز پەرق بار. شۇڭلاشقا باشقا تىلغا تەرجىمە قىلىنىشى نەقەدەر گۈزەل بىر ئىش ئىكەنلىكىنى، ئەلبەتتە، كىتابنىڭ يازغۇچىسى ئۇنى كۆرسە خوش بولۇپ قالىدۇ. شۇڭلاشقا ئۇنىڭغا سوۋغا قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ زاتەن خەنزۇچىسى، گولەنجىڭ شىجاۋشا شىمىشى يىسەلەن دېگەن كىتابنىڭكى. بۈگۈن بىز بۇ كىتابنى ئۆگىنىپ كېلىپ، قەدەر دېگەن مەزمۇنغا كەلگەنتۇق. شۇڭا قەدەر توغرۇلۇق فىنلاندىيەدىكى بىزنىڭكى فىنلاندىيەدە ياشاۋاتقان بىر داموللا قېرىندىشىمىز بار. قەدەر رىسالىسى ۋە شەرھى. يەنى نۇرغۇن ئادەم داموللىلارنى، بەزى ئەنەس ھاجىمنىمۇ تونۇمايدۇ. ئەمما بۇ ئەنەس ھاجىمنىڭ كەينىدىن گەپ سېتىپ، سېسىتىپ يۈرگەن ئىنسانلارمۇ ناھايىتى كۆپ. ئۇلار ئاللاغا ئۆزلىرى ھېسابىنى بېرەر. بۇ ھېيتاخۇن داموللا ئاكىمىزمۇ بىر قۇرئاننىڭكى تەرجىمىسىنى قىلىۋاتىدۇ. ئىنشائاللا، ئۇنىڭمۇ پات يېقىندا چىقىپ قالار. بۇ شۇ قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن ھەسەن ئەل بەسرىنىڭ كىتابى. بۇنىمۇ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستاز يازغان. بۇ كىتابنى شۇ فىنلاندىيەدىكى ھېيتاخۇن ئاكىمىز تەرجىمە قىلغان. شۇڭلاشقا بۈگۈن قەدەر توغرۇلۇق، قۇرئاننىڭ قەدەر قارىشى قانداق دېگەن مەزمۇنغا جاۋاب تاپىمىز. شۇڭلاشقا بۇ كىتابنىمۇ سىلەرگە تونۇشتۇرۇپ قوياي دەپ كۆرسەتتىم، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى ئەگەر سېتىۋېلىشنى خالىساڭلار، ئوقۇشنى خالىساڭلار، PDFنى يوللاپ بېرىمىز، ھەقسىز بېرىمىز ئۇنى. ئەگەر بىز قولىمىزغا ئېلىپ ئوقۇساق بولاتتى دېسەڭلار، بۇ كىتابنى، مۇشۇ نۇسخىسىنى مۇقاۋىسىدا ئۆزگەرتىش كىرگۈزۈشىمىز مۇمكىن. ئىچى ئوخشاش. بۇنى سىلەرگە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلارغا يەتكۈزۈپ بېرەلەيمىز. بۈگۈن داۋام قىلىدىغان دەرس، يەنى شۇ قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتاب. بۇنىڭكى قەدەر توغرۇلۇق بابقا كەلدۇق. يەنى ئىككىنچى باب، مەۋجۇدىيەت ۋە ئىنسان توغرۇلۇق سۆزلەپ، بۇ يەردە ئۆتكەن سائەت فىترەت توغرۇلۇق سۆزلىگەنتۇق. فىترەت، جۈمە خۇتبىسىدىمۇ فەيزۇللا ئاقيول ئۇستازىمىز فىترەت توغرۇلۇق سورىدى، يەنى مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. فىترەتنى ئۆتكەن سائەت بىز ئۆگىنىپ ئۆتكەن بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكىسى ھىدايەت ۋە زالالەت جەھەتتە ئىنساننىڭ قانداق مەسئۇلىيىتى بار دېگەننى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، ئىسلامدا تەقدىر چۈشەنچىسى قانداق؟ قۇرئان ھۆر ئىرادە بىلەن تەقدىر ئارىسىدا قانداق مۇناسىۋەت شەكىللەندۈرىدۇ؟ بۇ چۈشەنچىنىڭ رەسۇلۇللا زامانىدىكى ئۆرنەكلىرى قايسى؟ ئىسلامدا ئىنسانلارنىڭ بىر-بىرىدىن ئۈستۈن بولۇش ئۆلچىمى بارمۇ؟ بولسا، ئۇ نېمە زادى؟ ئۇنىڭدىن كېيىن ئىسلام ئىرق ۋە تەن رەڭلىرىنىڭ ئوخشاش بولماسلىقىغا قارىتا نېمە دەيدۇ؟ ئىسلام ئېتىقاد ئوخشىماسلىققا قانداق قارايدۇ؟ ئىسلامغا ئېتىقاد قىلمىغانلارنىڭ ياشاش ھوقۇقى يوقمۇ؟ قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەن ئىككىنچى باب تۈگەيدىكەن بۈگۈن. ئەمدى ئەتە ئىنشائاللا ئۆمرىمىز بولسا ئىسلامدا ئىبادەتلەر دېگەن مەزمۇننى ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن ھارام دېگەن باب باركەن، ئەڭ ئارقىسىدا ئائىلە ۋە ئىجتىمائىي ھايات توغرۇلۇق سۆزلىيدىكەنمىز. ھىدايەت ۋە زالالەتتىن كېيىن ئىسلامدا تەقدىر چۈشەنچىسى قانداق؟ 107-بەتنى ئاچىمىز، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭ يېرىمىسى تۈگىدى دېگەن گەپ. ئىنشائاللا، رامىزانغىچە قالغان قىسمىمۇ تۈگەپ قالغۇسى. قۇرئاندا قەدەر، يەنى تەقدىر چۈشەنچىسى قانداق؟ قۇرئان ئوچۇق ۋە ئېنىق قىلىپ مۇنداق دەيدۇ: ئاللا ھەر نەرسىگە قادىر. مەۋجۇدىيەت ئالىمىدە ھەر ئىش ئۇنىڭ ئىرادىسى بىلەن بولىدۇ. ئۇنىڭ ئىرادىسىدىن تاشقىرى بىر ئىش بولمايدۇ. ئۇنىڭ بىر نەرسىنى تەقدىر قىلىشى، ئۇ نەرسىنى بىر ئۆلچەم بىلەن يارىتىپ، ئۇنىڭغا بىر قانۇن، ئورۇن، ھال، زامان، ماكان ۋە مۇددەت بەلگىلىشىدۇر. ئۇ خالىمىسا ھېچقانداق نەرسە بولمايدۇ دېگەنلىك. ئۇ ھەر نەرسىنى بىكاردىن بىكارغا شۇنداقلا ياراتمىغان دېگەنلىك بولىدۇ. ياراتقان ھەر نەرسىنى بىر قەدەر، ئۆلچەم، مىزان بىلەن يارىتىشمۇ ئۇنىڭ تەقدىرى بىلەن بولىدۇ. ئاللا كۆرۈنگەن ۋە كۆرۈنمەيدىغان ئىرادىسىز مەۋجۇدىيەتنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلىگەن قانۇنلارغا تەۋە قىلغان. ۋەھىي ئۇ قانۇنىيەتنى ئاللاھنىڭ سۈننىتى، يەنى سۈننەتۇللا، بەلكىم بەزىلىرىمىز تۇنجى قېتىم ئاڭلىغان بولۇشىمىز مۇمكىن. يەنە بەزىلەر، بۇ قانداق گەپ؟ سۈننەت، پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتى دەپ ئاڭلىغانتۇق، ئەمدى سۈننەتۇللا دېگەن گەپنى نەدىن تاپتىڭ، ئەي ئىنسان؟ دەپ يەنە خاپىلاپ قالماڭلار. بۇ سۈننەتۇللا توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ئايەت بار. ئاللا ھەقىقەتنىڭ نېمە ئىكەنلىكىنى پەقەت ۋەھىيلەردە كۆرسىتىلگەن قانۇن يولى بىلەنلا ئەمەس، تەبىئەتنىڭ قۇرئاندا يېزىلغان قانۇنلار ئارقىلىقمۇ بىلدۈرگەن. فۇسسىلەت، 53-ئايەت. ئاللاھنىڭ سۈننىتىدە ھەرگىز بىر ئۆزگىرىش ۋە بۇزۇلۇش بولمايدۇ. ئىرادىسىز بىر مەۋجۇدىيەت تەۋە بولغان قانۇنىيەت سۈننەتۇللاھتۇر. ئىنسانغا ئوخشاش ئىرادىلىك بىر مەخلۇققا كەلسەك، بىرىنچى، ئىرادىسى سىرتىدىكى ۋەقە ۋە ئەھۋاللار. ئىنساننىڭ DNA، دىنىياسى دەپ قويىمىز، رىنىيا، يەنى RNA سى، قان گۇرۇپپىسى، گېن تۈزۈلۈشى، رەڭگى، بويى دېگەنلىك مەسىلىلەر ئىنساننىڭ ئىرادىسى سىرتىدا بولىدۇ. بۇلارمۇ خۇددى يۇقىرىقىدىكىلەرگە ئوخشاش ئاللاھنىڭ سۈننىتىگە ۋە تەقدىرىگە مۇناسىۋەتلىك بولىدۇ. ئىككىنچى، ئىرادىنىڭ دائىرىسىگە كىرگەن ۋەقە ۋە ئەھۋاللار. ئاللاھ ئىرادە بىلەن ئەمەلگە ئاشىدىغان ھەرىكەتلەرنىڭ تەقدىرىنى ئىنسانغا ئامانەت قىلغان ئىرادىگە مۇناسىۋەتلىك قىلغان. ئىرادىنىڭ ئۆزى ئاللاھنىڭ تەقدىرى بولۇپ، ئىرادىنىڭ ئۆزى ئاللاھنىڭ تەقدىرى بولۇپ، ئىنسان ئۆز ئىرادىسى بىلەن قىلغان ئىش-ھەرىكىتىنىڭ ئۆزىگە ئۆزى مەسئۇل بولىدۇ. ئىنساننى مەسئۇلىيەت ئىگىسى قىلغان ئىرادىنى ئامانەت قىلىپ بەرگۈچى ئاللاھ بولۇپ، ئىرادە بىلەن ئەمەلگە ئاشىدىغان ئىشلاردا ئىنساننىڭ تەقدىرى ئىنساننىڭ تاللىشى بىلەن مۇناسىۋەتلىك. يەنى تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولىدۇ. يەنى بىز ئالالايدىغان تەدبىرلەر. ئۇنىڭدىن كېيىن ئىنسان ئۆز تەقدىرىنىڭ تۆمۈرچىسى دېگەن ئەقلىيە سۆزمۇ بار دېگەنگە ئوخشاش. ئاللاھ ئەڭ چىرايلىق شەكىلدە ياراتقان ئىنساننىڭ ئىرادىسىنى ئىشلىتىشىنى خالىغان. شۇڭا ئۆزىنىڭ كۈللىي، يەنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغۇچى ئىرادىسى ئىچىگە ئىنساننىڭ جۈزئىي، يەنى ئازغىنە ئىرادىسىنى قويغان. كۈللىي ھەرىكەتنىڭ ئىچىگە ئىنساننىڭ جۈزئىي ھەرىكىتىنىمۇ قويغان. بۇ ئارقىلىق ئىنساننىڭ ھەرىكىتى بىلەن ئۆزىنىڭ ھەرىكىتى ئارىسىدا مۇناسىۋەت شەكىللەندۈرگەن ۋە ئىنساننى مۆتىۋەر قىلغان. ئىنساننى ۋاقىتنىڭ ئەسىرى بولۇپ قېلىشتىن قۇتقۇزۇپ، ئۇنىڭ ساھىبىغا ئايلاندۇرغان. ئىنسان بۇ سايە بىلەن، بۇ سايىدە ئاللاھ بىلەن بىرلىكتە تارىخ يارىتىش شەرىپىگە نائىل بولغان. ئاللاھ كۈللىي ئىرادە ساھىبى. ئىنسان جۈزئىي ئىرادە ساھىبىدۇر. ئىنسانغا جۈزئىي ئىرادىنى ئاللاھ بەرگەن. ئالەمدىكى ھەر نەرسە ئاللاھنىڭ تەقدىرى، ئاللاھ بەلگىلىگەن قانۇنىيەت بىلەن بولىدۇ. ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھ ئىرادىسىز مەۋجۇدىيەتلەرگە ئۆزگەرمەس تەقدىر، ئىرادىلىك مەخلۇقلارغا ئۆزگىرىشچان تەقدىر بەلگىلىگەن. ئىنسانغا ئىرادىسىنىڭ بېرىلىشىمۇ ئاللاھنىڭ تەقدىر قىلىشى بىلەن بولغان. ئىنسان ئىرادىسىنى ئىشلەتكەن ۋاقىتتا ئاللاھنىڭ تەقدىرىگە ئاساسەن ھەرىكەت قىلغان بولىدۇ. مانا بۇ سەۋەبتىن ئىرادىسى دائىرىسىگە كىرگەن ھەر مەسىلىدە ئىنساننىڭ تەقدىرى تاللاش بولىدۇ. ئاللاھنىڭ ئىنسانغا تاللاش قابىلىيىتىنى بىلدۈرىدىغان ئىرادىنى بەرگەنلىكىنى ئېتىراپ قىلىپ، ئاندىن ئىنساننىڭ ئىرادىسىنى قايرىپ قويۇپ، ئۇنىڭ ئورنىغا ئاللاھنىڭ تاللىغانلىقىنى ئېيتىش ئەخمىقانىلىقتىن باشقا بىر نەرسە ئەمەس. بۇ ئاللاھنىڭ تەقدىرىنى ئىنكار قىلغانلىق. ئاللاھنىڭ ئىرادىسى چەكسىز ۋە شەرتسىز. ئىنساننىڭ ئىرادىسى چەكلىك ۋە شەرتلىك بولىدۇ. ئىنساننىڭ چەكلىك ۋە شەرتلىك ئىرادىسى ھەرگىزمۇ ئاللاھنىڭ چەكسىز ۋە شەرتسىز ئىرادىسى سىرتىدا، ئۇنىڭغا پاراللېل، ئۇنىڭدىن مۇستەقىل بىر ئىرادە ئەمەس. ئىنساننىڭ چەكلىك ئىرادىسى ئاللاھنىڭ چەكسىز ئىرادىسى ئىچىدە بولىدۇ. شۇڭا قۇرئان، پەقەت ئاللاھ خالىغاندىلا، ئاندىن سىلەر خالايسىلەر. ئىنسان 30-ئايەتتە ئاشۇنداق دەيدۇ. ئاللاھ ئىنساننىڭ تاللىشىنى خالىغان. ئىنسان ئۆز ئىرادىسى بىلەن قىلغان ئىش-ھەرىكىتىدىن جاۋابكارلىققا تارتىلىدۇ. ئىنساننى ئىش-ھەرىكىتىنىڭ مەسئۇلى بولۇشتىن خالىي قىلىپ، ئۆزىگە باشقا بىر ئىرادە تەرىپىدىن ئالدىن بەلگىلەنگەن رولنى مەجبۇرىي ئوينايدىغان ئارتىس دەپ قارايدىغان چۈشەنچىنى قۇرئان رەت قىلىدۇ. بۇنداق چۈشەنچە ئىنساننىڭ ئەخلاقىي مەسئۇلىيەت تۇيغۇسىنى گۇمران قىلىدۇ. ئەخلاقىي مەسئۇلىيەت ئەخلاقلىق مۇئامىلىنىڭ ئۇلى. بۇ ئۇل يىقىلسا، ئىنساننىڭ ئاقىۋىتىنى ئويلاشقان ھالدا ئىش-ھەرىكەت قىلىشىنى كۈتۈش مۇمكىن ئەمەس. شۇنىڭدەك مۇكاپات ۋە جازانىڭ، جەننەت ۋە جەھەننەمنىڭ بىر ئەھمىيىتى قالمايدۇ. بۇلارنىڭ ئەھمىيىتى بولمىسا، ئاخىرەتكە ئىماننىڭ ئاساسىمۇ يوق بولىدۇ. ئىنسان تاللاشنى ئىرادىسى بىلەن ئەمەلگە ئاشۇرىدۇ. لېكىن ئىرادىنى تاللاش، تاللىماسلىق ئىنساننىڭ ئىختىيارىغا بېرىلمىگەن. ئاللاھ ئىنساننىڭ ئىرادىلىك بىر مەخلۇق بولۇشىنى خالىغان. ئىنسان، ئىنسان ئىسمىنى ئىرادىگە ئىگە بولغانلىقى ئۈچۈن ئالغان. ئىلاھىي ئىرادە ئىنساننىڭ ئىرادىلىك مەخلۇق بولۇشىنى خالىغان. ئىنسان ئىككى نەرسە ئارىسىدا تاللاش ئېلىپ بارىدۇ. لېكىن ئىرادىلىك ياكى ئىرادىسىز بولۇشنى تاللاش ھەققى ئىنسانغا بېرىلمىگەن. بۇ مەسىلىدە تاللاش ۋە خالاش ھەققىنى ئاللاھ ئىشلىتىپ، ئىنسانغا ئىرادە بەرگەن. شۇنىڭ بىلەن ئۆز ئىختىيارلىقى بىلەن بىر تەرەپ قىلىدىغان ئىشلاردا ئىرادە ئىنساننىڭ تەقدىرى بولغان. ئىرادە ئىنساننىڭ تەقدىرى ۋە ئىنسان بۇ تەقدىردىن، يەنى ئىختىيارىي تاللاشتىن ئۆزىنى چەتكە ئالالمايدۇ. تاللاش ئىنساننىڭ تەقدىرىدە بار. يوق دەپ قارىغان ھەر چۈشەنچە تەقدىرىدە بار. شۇڭا ئىنسان تاللاشقا مەجبۇردۇر. ئۇنداقتا ئىنساننىڭ تاللاش ئىقتىدارىنى يوق دەپ قارىغان ھەر چۈشەنچە ئىرادىنى ئىنكار قىلغان بولىدۇ. پەقەت ئاللاھ خالىغاندىلا، ئاندىن سىلەر خالايسىلەر دېگەنگە ئوخشاش ئايەتلەرنى مانا بۇ نۇقتىدىن چۈشىنىش كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان ھۆر ئىرادە بىلەن تەقدىر ئارىسىدا قانداق مۇناسىۋەت شەكىللەندۈرىدۇ؟ 110-بەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بىز ھەر بىر ئىنساننىڭ تەقدىرىنى ئۇنىڭ ئەمىلىگە مۇناسىۋەتلىك قىلدۇق. ئىسرا، 13-ئايەت. ھەر ئادەم ئۆز قىلمىشىغا مەسئۇلدۇر. تۇر 21، مۇددەسسىر 38-ئايەت. بۇ ئىش ئاللاھ ۋەدە قىلغان ساۋاب، سىلەرنىڭ قۇرۇق ئارزۇيۇڭلار ۋە ئەھلى كىتابنىڭ قۇرۇق ئارزۇسى بىلەن قولغا كەلمەيدۇ. كىمكى بىر يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭ ئۈچۈن دۇنيادا ياكى ئاخىرەتتە جازا ئالىنىدۇ. نىسا، 123-بەت. ئۇلار بىرەر يامان ئىشنى قىلغان چاغلىرىدا، ئاتا-بوۋىلىرىمىزنىڭ مۇشۇنداق قىلغانلىقىنى كۆرگەن ئىدۇق، ئاللا بىزنىمۇ شۇنداق قىلىشقا بۇيرۇغان، دەيدۇ. ئېيتقىنكى، ئاللا بەندىلىرىنى ھەقىقەتەن يامان ئىشقا بۇيرۇمايدۇ. ئۆزلىرىڭلار بىلمەيدىغان نەرسىلەرنى ئاللا نامىدىن يالغان ئېيتامسىلەر؟ ئەراف 28. ئۇ ئاللا پاسىقلارنىلا ئازدۇرىدۇ. بەقەرە، 26-ئايەت. ئۇلار ھەقتىن بۇرۇلۇپ كەتكەندىن كېيىن، ئاللا ئۇلارنىڭ دىللىرىنى ھىدايەتتىن بۇرىۋەتتى. سەب، 5-ئايەت. بۇ شۇنىڭ ئۈچۈندۇركى، بىرەر قەۋم ئۆزلىرىنىڭ ھالىتىنى كۇفرى ۋە گۇناھ بىلەن ئۆزگەرتمىگۈچە، ئاللا ئۇلارغا بەرگەن نېمىتىنى ئۆزگەرتىۋەتمەيدۇ. ئەنفال، 53-ئايەت. ئەگەر كاپىر بولساڭلار، ئاللا سىلەردىن بىھاجەتتۇر. ئاللا بەندىلىرىنىڭ كاپىر بولۇشىغا رازى بولمايدۇ. ئەگەر سىلەر شۈكۈر قىلساڭلار، ئاللا سىلەرنىڭ قىلغان شۈكرۈڭلاردىن رازى بولىدۇ. زۇمەر، 7-ئايەت. مۇشرىكلار، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز ۋە ئاتا-بوۋىلىرىمىز شېرىك كەلتۈرمەيتتۇق، دەيدۇ. ئەنئام، 148. مەسىلەن، نامازنى قاچان باشلايسەن دېسە، ئاللا خالىسا باشلايمەن. يا ئاللا زاتەن ساڭا توغرا، خاتا يولنى كۆرسەتتى. ئىسلام دىنىنى تاللىساڭ قانداق رۇكۇنلارنى بەجا كەلتۈرۈشۈڭ كېرەك ئىكەنلىكىنى دەگلىك. شۇنداقمۇ؟ شۇنداق تۇرۇقلۇق، يەنە ئاللا خالىسا قىلىمەن دەپ، ئۆزىنىڭ خالىماسلىقىنى ئاللانىڭ خالىشىغا نېمە قىلىپ قويغان. ياكى بولمىسا بەزى سۇيىقەستلەرمۇ ئاشۇنداق بوپتىكەن. روھ بىلەن ۋە ئۇنى چىرايلىق قىلىپ ياراتقان، ئۇنىڭغا ياخشى-يامانلىق، مەسئۇلىيەتچانلىق ياكى مەسئۇلىيەتسىزلىك بىلەن مۇئامىلە قىلىش ئىقتىدارىنى بىلدۈرگەن زات بىلەن قەسەمكى. شەمس، 8-ئاي ياكى 7-ئايەت. روھىنى پاك قىلغان ئادەم چوقۇم مۇرادىغا يېتىدۇ. نەپسىنى كۇفر ۋە پىسقى پۇجۇر بىلەن كەمسىتكەن ئادەم چوقۇم نائۈمىد بولىدۇ. شەمس، 9-، 10-ئايەت. ئۇلار، رەببىمىز، بىز ھەقىقەتەن باشقىلىرىمىزغا، كاتتىلىرىمىزغا، باشلىقلىرىمىزغا، كاتتىلىرىمىزغا ئىتائەت قىلدۇق. ئۇلار بىزنى توغرا يولدىن ئازدۇردى. ئەھزاب، 67-ئايەت. قەدىرلىك قېرىنداشلار، مەزمۇنمۇ جىق قالمىدى. تەقدىر چۈشەنچىسىنىڭ رەسۇلۇللا زامانىدىكى ئۆرنەكلىرى قايسى دېگەن ۋاقتىمىزدا، رەسۇلۇللا تەقدىر چۈشەنچىسىنى قۇرئان تەلىماتى ئاساسىدا شەكىللەندۈرگەن ئىدى. ئۇ، ئەبۇ ھۇزەمەدىن نەقىل قىلىنغان ھەدىستە ئەبۇ ھۇزەمە مۇنداق دەيدۇ: ئى رەسۇلۇللا، ئۆگىنىۋاتىمىز، دورا ئىچىپ ساقىيىۋاتىمىز ۋە قورققان نەرسىلەردىن ئۆزىمىزنى قوغداش ئۈچۈن تەدبىر ئېلىۋاتىمىز. بۇلارنىڭ ھەممىسى ئاللانىڭ بىزگە پۈتكەن تەقدىرىنى قايتۇرالامدۇ؟ دەپ سورىدىم. رەسۇلۇللا، بۇلارمۇ ئاللانىڭ تەقدىرى، دېدى. تىرمىزى. رەسۇلۇللانىڭ ھاياتى پۈتۈنلەي ئىرادىنىڭ ئىمتىھانى بىلەن ئۆتكەن ئىدى. ئۇ ئاللاھنىڭ ئۆزىگە پۈتكەن تەقدىرىنى بىر مەجبۇرىيەت ئەمەس، ئەكسىچە مەسئۇلىيەت دەپ بىلگەن. بولمىسا رەسۇلۇللاھنىڭ ئۆمرىدە قىلغان كۈرىشىنى قانداق ئىزاھلاپ بەرگىلى بولىدۇ؟ ئۇ ئاللاھقا تەسلىمىيەتنىڭ ئەڭ تىپىك ئۆرنىكى بولغان تۇرۇپمۇ، تەدبىرنى قولدىن بەرمىگەن ئىدى. قەدىرلىك قېرىنداشلار، شۇڭا تەدبىر شىركىتى دەپ قويىمىز ئىسمىمىزنى. رەسۇلۇللا قەدەرنىڭ مەجبۇرىيىتىگە ئەمەس، بەندىنىڭ مەسئۇلىيىتىگە ئىشەنگەن. رەسۇلۇللا قەدەرنىڭ مەجبۇرىيىتىگە ئەمەس، بەندىنىڭ مەسئۇلىيىتىگە ئىشەنگەن. شۇڭا ئالدى بىلەن زىياپەت بەردى، ئاندىن دەۋەت قىلدى. بۇ سەۋەبتىن دارۇل ئەرقامنى 3 يىل مەخپىي تۇتتى. بۇ سەۋەبتىن تۇنجى ھىجرەت ماكانىنى ھەبەشىستان دەپ قارىدى. بۇ سەۋەبتىن كۈچ ئىشلىتىشكە قوشۇلمىدى. تىنچلىق تەرەپدارى بولۇشقا تىرىشتى. بۇ سەۋەبتىن دائىم بىر ھىجرەت ماكانى ئۈچۈن رىسالەتنىڭ 8-يىلىدىن تارتىپ ئىزدىنىشكە باشلىدى. بۇ سەۋەبتىن تائىپتا تائىپلىقلارنىڭ قوپال مۇئامىلىسىگە دۇچ كەلدى. بۇ سەۋەبتىن ئەقەبەدە ئۇچرىشىشنى كېلىشتى ۋە بۇ ئۇچرىشىش بەيئەت بىلەن نەتىجىلەندى. بۇ سەۋەبتىن ھىجرەتنى ئۇلۇغۋار بىر پىلان دەپ قارىدى. رەسۇلۇللانىڭ ھىجرىتى ناھايىتى ئەتراپلىق پىلانلانغان ئىدى. مەدىنىدە يەھۇدىيلار بىلەن كېلىشىم تۈزدى. بەدر، ئۇھۇد، خەندەك، ھۇدەيبىيە، قازا، ئۆمرىسى، خەيبەر، مەككىنىڭ فەتھ قىلىنىشى، مۇتە، تەبۇك، ھۇنەين غازىتى، ئىمپېراتورلارغا ئەۋەتىلگەن مەكتۇپ قاتارلىقلار تەقدىرنىڭ مەجبۇرىيىتىگە ئەمەس، بەندىنىڭ مەسئۇلىيىتىگە ئىشەنگەنلىكىنىڭ نامايەندىسى ئىدى. ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ تەقدىر چۈشەنچىسىنى قۇرئان شەكىللەندۈرگەن ئىدى. بۇخارىي ۋە مۇسلىمدىكى سەھىھلەر ئارىسىدا كۆرسىتىلگەن مۇنداق بىر ۋەقە نەقىل قىلىنغان. ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ خەلىپىلىك مەزگىلىدە ھەزرىتى ئۆمەر شامنىڭ پەتھ قىلىنغانلىقىنى تەبرىكلەش ۋە ئىسلام ئارمىيەسىنى كۆزدىن كەچۈرۈش ئۈچۈن يولغا چىقىدۇ. قارارگاھتا ۋابا تارقالغانلىقىدىن خەۋەر تاپىدۇ. ھەزرىتى ئۆمەر يېنىدىكى كىشىلەرگە، «مەن ئۇلاغنىڭ ئۈستىدە تۈنەيمەن، سىلەر مۇشۇنداق قىلىڭلار» دەيدۇ. قوشۇننىڭ قوماندانى ئەبۇ ئۇبەيدە بىن جەرراھ كونا چۈشەنچىسى بىلەن، «ئاللاھنىڭ تەقدىرىدىن قېچىۋاتامسەن؟» دەپ سورايدۇ. ھەزرىتى ئۆمەر، «كاشكى بۇ سۆزنى باشقا بىرسى دېگەن بولسىتى» دەپ، بۇ مۆتىۋەر ساھابىگە بۇ خىل چۈشەنچىنىڭ ئۇنىڭغا ياراشمىغانلىقىنى ئىپادىلىگەن. ئاندىن ئۇنىڭ بۇ چۈشەنچىسى رەت قىلىپ، تەقدىر مەسىلىسىگە قانداق قاراش ئىكەنلىكىنى ئۆگىتىدىغان بىر جاۋابنى بېرىپ، «شۇنداق، ئاللاھنىڭ تەقدىرىدىن يەنە ئاللاھنىڭ تەقدىرىگە قاچتىم» دېگەن. تەقدىر چۈشەنچىسى سەۋەبىدىن ھەزرىتى ئۆمەر ئەبۇ ئۇبەيدەنى ئازارلاپ مۇنداق دېگەن: «بىر تەرىپى نۆل، بىر تەرىپى چۆل، يەنە بىر تەرىپى سۇلار ئېقىپ تۇرغان يېشىل جىلغىغا چۈشتۈڭ دەيلى. تۆگەڭنى سۇ بار تەرەپتە ئوتلاتساڭ، ئاللاھنىڭ تەقدىرى بىلەن ئوتلاتقان بولمامسەن؟ ياكى قۇرغاق يەردە ئوتلاتسان، ئاللانىڭ تەقدىرى بىلەن ئوتلاتقان بولمامسەن؟ ئەل كامىل، 22-جىلد، 392-بەت. ھەزرىتى ئۆمەرنىڭ خەلىپىلىك مەزگىلىدە ئۇنىڭ ھۇزۇرىغا بىر ئوغرى ئېلىپ كېلىنگەن. ھەزرىتى ئۆمەر، «نېمىشقا ئوغرىلىدىڭ؟» دەپ سورايدۇ. ئوغرىنىڭ جاۋابى، «قۇرئان خەۋەر بەرگەن جاھىلىيەت دەۋرىدىكى تەقدىر چۈشەنچىسى بىلەن ئوخشاش بولۇپ، ئۇ، ئاللاھ بىزگە پۈتكەن تەقدىر، قازا ۋە قەدەر مۇشۇنداق بولغاچقا ئوغرىلىدۇم» دەپ جاۋاب بېرىدۇ. ھەزرىتى ئۆمەر، «مەنمۇ ساڭا ئاللاھنىڭ تەقدىرى بىلەن ئوغرىلىق جىنايىتىنىڭ جازاسىنى بېرىمەن» دەپ دەيدۇ ۋە ئۇنىڭغا دەررە جازاسى قوشۇپ بېرىدۇ. «بۇ جازا نېمە ئۈچۈن؟» دەپ سورىغانلارغا، «ئاللاھقا تۆھمەت قىلغانلىقى ئۈچۈن» دەپ جاۋاب بېرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، يەنى تەقدىر مەسىلىسىنى توغرا چۈشەنمىگەن ۋاقىتتا ئاللاھقا تۆھمەت قىلىدىغان، ئىفتىرا ئاتىدىغان ئىشلار كېلىپ چىقىدىكەن. شۇڭلاشقا بۇنى ياخشى چۈشىنىشىمىز، ئۆگىنىشىمىز كېرەك. ھەزرىتى ئەلىنىڭ تەقدىر چۈشەنچىسىنىمۇ قۇرئان بەرپا قىلغان نەھجۇل بالاغە ناملىق ئەسەرنىڭ 78-بۆلۈمىدىن نەقىل كەلتۈرەيلى. شام سەپىرىمىزنىڭ ئاللاھ تەقدىرى، ئاللاھنىڭ تەقدىرى، قازا ۋە قەدەر بىلەن بولۇپ بولمىغانلىقىنى دەپ بەرگىن دېگەن كىشىگە مۇنداق دېگەن: ئىسىت ساڭا، سەن قازا ۋە قەدەر كىشىنىڭ ئىرادە ھۆرلۈكىنى بوغۇپ قويغان دەپ ئويلامسەن؟ ئەگەر سەن ئويلىغاندەك بولسا ئىدى، جازا ۋە مۇكاپاتنىڭ، خۇش خەۋەر بىلەن ئاگاھلاندۇرۇشنىڭ، بۇيرۇق بىلەن چەكلىمىنىڭ ھېچبىر ئەھمىيىتى قالمايتتى. ئاللاھ گۇناھ ئۆتكۈزگەنلەرنى ئەيىبلەپ، ياخشى ئىش قىلغانلارنى ماختىمايتتى. يەنى بۇيرۇق بىلەن چەكلىمىنىڭ ھېچبىر ئەھمىيىتى قالمايدۇ. ئاللاھ گۇناھ ئۆتكۈزگەنلەرنى ئەيىبلەپ، ياخشى ئىش قىلغانلارنى ماختىمايتتى. ياخشىلىق قىلغۇچىنى يامانلىق قىلغۇچىدىن ئۈستۈن بولىدۇ دېمەيتتى. يامانلىق قىلغۇچى ئەيىبلەنمەيتتى. ھەزرىتى ئەلى بۇ تەنە ئارىلاش سۆزلىرىدىن كېيىن بۇ سوئالنى سورىغان كىشىلەرنىڭ قەدەر چۈشەنچىسىنىڭ دەل جاھىلىيەت مۇشرىكلىرىنىڭ چۈشەنچىسى بىلەن ئوپمۇ ئوخشاش ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، بۇ دېگەنلىرىڭ بۇتقا چوقۇنغانلارنىڭ، شەيتاننىڭ ئىشىك باقارلىقىنى قىلغۇچىلارنىڭ، يالغانچى گۇۋاھچىلارنىڭ ۋە ھەقىقىي كۆرمەي تۇرۇۋالغانلارنىڭ سۆزلىرى دېگەن. سۇبھانى ئەل قازا ۋەل قەدەر، 74-بەت. ھەزرىتى ئوسماننىڭ ئۆيىنى قورشىۋالغانلار سېنى چالما-كېسەك قىلغان ئاللاھتۇر دېگەن. ھەزرىتى ئوسماننىڭ بەرگەن جاۋابى ھەزرىتى ئۆمەرنىڭ جاۋابى بىلەن ئوخشاش بولۇپ، يالغان ئېيتىۋاتىسىلەر. ئەگەر ئاللاھ تاش ئاتقان بولسا، ئاتقان تاشلىرى دەل جايىغا تېگىدۇ دېگەن. ئەبۇ مۇسا ئەل-ئەشئىرىنىڭ قەدەر چۈشەنچىسىنىمۇ قۇرئان بەرپا قىلغان. شەھرىستانى مۇنداق دەپ نەقىل قىلىدۇ. بىر كۈنى ئامىر بىن ئاس ئۇنىڭغا، ئاللاھ ماڭا بىر نەرسىنى تەقدىر قىلىپ، ئاندىن بۇ سەۋەبتىن ماڭا ئازاب قىلامدۇ دەپ سورايدۇ. ياق دېگەن جاۋابنى ئالغاندىن كېيىن، نېمە ئۈچۈن دەپ سورايدۇ. ئەبۇ مۇسا، چۈنكى ئاللاھ ساڭا زۇلۇم قىلمايدۇ دەپ جاۋاب بېرىدۇ. مانا بۇ ئەبۇ مۇسا بىلەن ئامىر بىن ئاس ئارىسىدىكى پەرق. ھەزرىتى ئۆمەرنىڭ ئوغلى ئابدۇللاھنىڭ قەدەر چۈشەنچىسىنىمۇ قۇرئان بەرپا قىلغانىدى. ئىبنۇل مۇرتەزا تاباقات ناملىق ئەسىرىدە مۇنداق بايان قىلىدۇ. بەزى كىشىلەر ھاراق ئىچىپ، ئوغرىلىق قىلىپ، ئادەم ئۆلتۈرگەن. ئاندىن بۇلار ئاللاھنىڭ ئىلمىدە بولغانلىقى ئۈچۈن بۇ گۇناھلارنى ئۆتكۈزۈشكە مەجبۇر بولغانلىقىنى ئېيتقان. بۇ ئەھۋال ئىبن ئۆمەرگە يەتكەن. ئۇ جاۋاب بېرىپ، ئاللاھ پاكتۇر. ئۇلارنىڭ ئۇ ئىشلىرىنى قىلىدىغانلىقى ئاللاھنىڭ ئىلمىدە بار ئىدى. ئەمما ئاللاھنىڭ ئىلمى ئۇلارغا بۇ ئىشلارنى قىلىشقا مەجبۇرلىمىدى، دېگەن. يەنى ھۆر ئىرادە، يەنى ئىرادە دېگەن نەرسە بىزنىڭ، يەنى تاللاش، ھۆكۈم قىلىش بىر نەرسىگە نىسبەتەن، شۇ چاغدا ئىشلەيدىغان بىر نەرسە ئىرادە. يەنى ئەبۇ مۇسا ئەل ئەشئەرىنىڭ قەدەر چۈشەنچىسىنىمۇ قۇرئان بەرپا قىلغان دەپ شەھرىستانى مۇنداق نەقىل قىلىدۇ. بىر كۈنى ئامىر بىن ئاس ئۇنىڭغا، «ئاللا ماڭا بىر نەرسىنى تەقدىر قىلىپ، ئاندىن بۇ سەۋەبتىن ماڭا ئازاب قىلامدۇ؟» دەپ سورايدۇ. «ياق» دېگەن جاۋابنى ئالغاندىن كېيىن، «نېمە ئۈچۈن؟» دەپ سورايدۇ. ئەبۇ مۇسا، «چۈنكى ئاللا ساڭا زۇلۇم قىلمايدۇ» دەپ جاۋاب بېرىدۇ. مانا بۇ ئەبۇ مۇسا بىلەن ئامىر بىن ئاس ئارىسىدىكى پەرق. ھەزرىتى ئۆمەرنىڭ ئوغلى ئابدۇللانىڭ قەدەر چۈشەنچىسىنىمۇ قۇرئان بەرپا قىلدى. ئىبنۇل مۇرتەزا تاباقات ناملىق ئەسىرىدە مۇنداق بايان قىلىدۇ. بەزى كىشىلەر ھاراق ئىچىپ، ئوغرىلىق قىلىپ، ئادەم ئۆلتۈرگەن. ئاندىن ئۇلار ئاللاھنىڭ ئىلمىدا بولغانلىقى ئۈچۈن بۇ گۇناھلارنى ئۆتكۈزۈشكە مەجبۇر قىلغانلىقىنى ئېيتىشقان. بۇ ئەھۋال ئىبن ئۆمەرگە يەتكەن. ئۇ جاۋاب بېرىپ، «ئاللاھ پاكتۇر، ئۇلارنىڭ ئۇ ئىشلارنى قىلىدىغانلىقى ئاللاھنىڭ ئىلمىدا بار ئىدى. ئەمما ئاللاھنىڭ ئىلمى ئۇلارغا بۇ ئىشلارنى قىلىشقا مەجبۇرلىمىدى» دېگەن. قۇرئاندىكى ئىسلامدا ئىنسانلارنىڭ بىر-بىرىدىن ئۈستۈن بولۇش ئۆلچىمى بارمۇ؟ بۇلار نېمە؟ دېگەن چاغدا، قۇرئاندا ئاللاھ ھۇزۇرىدا ئىنسانلار ئارىسىدىكى ئۈستۈنلۈكنىڭ پەقەت بىرلا ئۆلچىمى بار. يەنى مەسئۇلىيەت تۇيغۇسى مەنىسى بىلدۈرىدىغان تەقۋالىق. ھەقىقەتەن ئەڭ مەسئۇلىيەتچان، تەقۋادار بولغىنىڭلار ئاللاھنىڭ دەرگاھىدا ئەڭ ھۆرمەتلىك ھېسابلىنىسىلەر. ھۇجۇرات، 13-ئايەت. قۇرئان ئىرق ۋە تەن رەڭلىرىنىڭ ئوخشاش بولماسلىقىغا نېمە دەيدۇ؟ دېگەن چاغدا، قۇرئان ئۆزىنى تەشكىل قىلغۇچى پارچىلارنى ئايەت دەپ ئاتىغاندەك، ئىنسانلارنىڭ تەن رەڭگىنىڭ ۋە تىلغا يەنى قۇرئان ئىرق ۋە تەن رەڭلىرىنىڭ ئوخشاش بولماسلىقىغا نېمە دەيدۇ دېگەننىڭ جاۋابى، قۇرئان ئۆزىنى تەشكىل قىلغۇچى پارچىلارنى ئايەت دەپ ئاتىغاندەك، ئايەتلەرنى، ئىنساننىڭ تەن رەڭگىنىڭ ۋە تىلىنىڭ پەرقلىق بولۇشىنىمۇ ئايەت دەپ ئاتايدۇ. قۇرئاندا ئىنسانلارنىڭ ئىرقى، تىلى ۋە تەن رەڭگىنىڭ ئوخشاش بولماسلىقى خۇددى كېچە بىلەن كۈندۈزنىڭ ئالمىشىشىغا، ئوخشىماسلىقىغا ئوخشاش تەبىئىي ئەھۋال ۋە بىر ئايەت. ئاللاھنىڭ ئاسمانلارنى، زېمىننى ياراتقانلىقى، تىللىرىڭلارنى، رەڭگىلىرىڭلارنىڭ خىلمۇخىل بولۇشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئايەت ياكى ئالامەتلەردىندۇر. بۇنىڭدا بىلىملىك كىشىلەر ئۈچۈن ھەقىقەتەن نۇرغۇن ئالامەتلەر بار. رۇم، 22-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. ئىسلام ئېتىقاد ئوخشىماسلىققا قانداق قارايدۇ؟ ئىسلامغا ئېتىقاد قىلمىغانلارنىڭ ياشاش ھوقۇقى يوقمۇ؟ بۇ سوئالنىڭ جاۋابى قۇرئاندىن ئالايلى. دىندا زورلاش يوقتۇر. ھىدايەت گۇمراھلىقتىن ئېنىق ئايرىلدى. بەقەرە، 256-ئايەت. ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، ئەلۋەتتە، يەر يۈزىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى. سەن كىشىلەرنى مۇسۇلمان بولۇشقا مەجبۇرلامسەن؟ يۇنۇس، 99-ئايەت. ئېنىقكى، ئېيتقىنكى، ئى كاپىرلار، سىلەر چوقۇنۇۋاتقان مەبۇدلارغا مەن چوقۇنمايمەن، سىلەرمۇ مەن ئىبادەت قىلىۋاتقان ئاللاھقا ئىبادەت قىلمايسىلەر. سىلەر چوقۇنغان مەبۇدلارغا مېنىڭ چوقۇنغىنىم يوق، سىلەرنىڭمۇ مەن ئىبادەت قىلغان ئاللاھقا ئىبادەت قىلغىنىڭلار يوق. سىلەرنىڭ دىنىڭلار ئۆزۈڭلار ئۈچۈن، مېنىڭ دىنىممۇ ئۆزۈم ئۈچۈن. كافىرۇن سۈرىسى. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن قايسى مەزمۇن تۈگىدى دېگەن چاغدا، مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەن بابنىڭ ئەڭ ئاخىرقى سوئالىمۇ تۈگىدى. ئىنشائاللا، ئەتە قايسى تېما؟ ئىسلامدا ئىبادەتلەر دېگەن تېمىنى ۋاقتىمىز يار بەرسە، ئىنشائاللا، ئەتە ئىشلەيمىز بىرلىكتە، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈن مەن سىلەرگە بۇ تەقدىر توغرۇلۇق تېخىمۇ كۆپرەك چۈشەنچىگە ئىگە بولۇشۇڭلار ئۈچۈن ئاللانىڭكى تەقدىر توغرۇلۇق ئايەتلىرى بىلەن يېزىلغان ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى، ئۆز ۋاقتىدىكى ئۇمەۋىيلەرگە، يەنى زالىم بىر پادىشاھلار ئۆتكەن شۇ ۋاقىتلاردا، ئاشۇلارغا يازغان قەدەر رىسالىسى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوغلىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەۋرىسىنى، ھۈسەيىننى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، بۇلار نېمە دېگەن دېسە، بۇنى مەن قىلمىدىم، ئاللا قىلدى. ئاللانىڭ تەقدىرى مۇنداق يېزىلغاچقا، مۇشۇنداق بولدى. مەن ئۆلتۈرمىدىم، ئۆلتۈرتكۈزۈلدۈم ياكى دېگەندەك. مەسىلەن، بەزىلەر چىقىقلىق ھازىرمۇ، مەن يازمىدىم بۇ كىتابنى، يازدۇرۇلدۇم. يەنى دېگەندەك. شۇڭلاشقا قېرىنداشلار، بىز يەنى ياخشى ئوقۇمىساق، ئىقرا ئوقۇما پسىخولوگىيەسى، دوكتور ھەمدى كالۇنجىنىڭكى، فىكرىيە ئوۋاق ئۇستازنىڭكى. بۇ ئىقرا ئوقۇما پسىخولوگىيەسى دېگەن كىتابنىمۇ تەرجىمە قىلىمىز. ئەگەر بۇ كىتابنى ئوقۇشنى خالايدىغانلار دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىن بۇنى ئوقۇپ، ئوقۇغاندىن كېيىن خەلقىمىزگە بىر ئىقرا ئوقۇما پسىخولوگىيەسى دېگەن كىتابنى ئۇيغۇرچە تەقدىم قىلايلى دەپ، 15 بەت ھېچ بولمىسا، ماڭا بېرىڭ، مەن تەرجىمە قىلاي دەيدىغان قېرىندىشىمىز بۇنى مەندىن سورىسا، مەن ئېۋەتىپ بېرىمەن، ئىنشائاللا. ئۇنىمۇ خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. ئانداق بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. تەقدىر، قەدەر مەسىلىسى بەك مۇھىم مەسىلىلەر. شۇڭا ئىماننىڭ قۇرئاندا بەش ئاساسى بار، ئالتىنچى ئاساسلار قازا ۋە قەدەر دېگەنلەر. بۇ كېيىن قوشۇۋېتىلگەن بۇنىڭ ئۈچۈن. ئەمدى ئايەتتە بەش ئىمان بار. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بۇ خىل ئويدۇرمىلاردىن ياكى بولمىسا بۇ خىل دىنغا زام ياپىدىغان، دىنغا ئۆزگەرتىش ياكى بولمىسا نېمە كىرگۈزىدىغان، كۆپەيتكەنمۇ شۇ، ئازايتقانمۇ شۇ قىلىشنىڭ ئۆزىمۇ ئاللا خالىمايدىغان بىر ئىش. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، ئاللا بىزنىڭ دىنىمىزنى پۈتۈن قىلغان. شۇ پۈتۈن قىلغان دىنىمىزنى ئۆگەنمەك قۇرئانى كەرىمدىن باشلىنىدۇ. بارلىق ئۇستازلارمۇ، ھەتتا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمدىن ئۆگىنىپ، ئۇنى ئۆزىنىڭ ھەرىكىتىدە ئىجرا قىلغان. شۇڭا دەرس كىتابىمۇ شۇ قۇرئانى كەرىمدە، قەدىرلىك قېرىنداشلار. 500 دانە خۇتبە قىلىقلىق، شۇ 500 خۇتبىنىڭ ھەممىسى دېگۈدەك قۇرئانى كەرىمدىن ئىبارەت. قەدىرلىك قېرىنداشلار، ئانداق بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئۇ دۇنيا ۋە بۇ دۇنيالىرىڭلار جەننەت بولغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم. يەنى جەننەتكە ئىگە بولىدىغان ئەمەللەرنى قىلىشقا نېسىپ قىلغاي. ھەممىمىزنى ياخشىلىقنى قىلىشتا، خەير ئىشلاردا يارىشىدىغان، مۇسابىقىلىشىدىغانلاردىن قىلغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.